Bismillahirrahmanirrahim. Esselamu aleyküm ve rahmetullahi ve berekatuhu. Temaşavanın heyeca, şevab bxir, ve bxir hatın bernama rojevu siyaseti. Terbari meselenin mühim ve haftemi haber bidin. Mevanin me stüdyoya me peşi wan taktimi temaşavanın xobikin. Mamosta Yupan Kaya bxiratın serçevaratın. Xira xadelo xtibaras. Nureddin Koseri unje bxiratın serçevaratın. inşallah. Gavektin ve icrahay Seyfettin Gündüz jibi merabe temaşavanın heyeca ve hafte meçar mijaran nekand ji rojeve me servana haber bidin. Erişker Amerika devleta katil Amerika le Suriye katliamekten rast kir le navçeya deri zor le Baxoze disa katliamek Suriye rast kir bi bahaneya Daiş'e lüeder katliamek rast kir. Şoy beriya katliamı de malperande meveya duxand be desti PYD Baxoze be dest girtu bu u هیلا پیدایش خورد گوتن می باخوزه رزگار کریه و می لویدر اندامین داعشه بدست خستیته و دپشویره قطعامک هات راست کرن افجد دا خویا کو قتل کرنا وان سویلا قتل کرنا وان کسا به زانبون هاتیه کرن نه به امبیجن لدیجی پیدایان جلدیجی امریکا برخودانک لویدر هاتیه چکرن دوره قطعام راستیه یعنی دور کنه کس هاتنه کشتن نه قطعامک و هایا قطعامک زانبون به هنک بمبای کیمیایی کو قدخنه عالیه سازین کو دوی هری دوک یکیتیا ملتا هاتیه قدخه کرن بوان ایریشان بوان سلاحان هاتنه قتل کرن اما سروی خبر بدن یکی Seyfettin Gündüz در حقیقی مسئله ده معلوماتین مهم اما جبستنین لورا تکتیاوی و امبیجن جبر کد سینور دای هایو گماناوی زیادتر هیلا سوریه هیه او امبیجن گنگشی ناف سوریه زیادتر معلوماتی وین هیه امیجی بپرسن انشالله لزلندیا نیوزلنده ده هفته بری جامعه کی ده قطعام هات راست کردن افجی ایرو مجارک می مسری خبر بدن دیسا لفلسطین مسجد اقصا İsrail gav be gav peş vedişe hem cihereki de insana katıldık eder hem ji işgalin xalwe eder de domine ji Trump lideri Amerika beyanat ekate kirin işgalker İsrail le erda Suriye le embejin le Golani le eder işgalkere Amerika go edi zamanı ko Golani vek erda İsrail nas bikin ev zaman hatiye ev dem hatiye evji de nişandan kud peşmede heve İsrail dijwartır be lidiji işgalan lidiji erdin Filistin yanji Lübnan yanji Suriye lewra ji taraf Amerika ve bavaya ki aşkere de desteklerin de daviye de ji emi siyaseta Türkiye haber bidin kısmek ki emkarın haber bidin lewra hilbijartinek te pevajoyek hilbijartinek te ajotin eri siyaset her dem Türkiye germe her dem beriya hilbijartina siyaset germe li embejin zamanek euro siyaset medar embejin bektinin hakikati zamaneki emna acbinin u zamaneki nehoş dinav millete de be sebebi نخوشی و فرقیت اما قسمی که به اساس سیاست بکن لباخوز قطعامک دیسه هات راست کرن که کنورتین امبوه دست فی بکن دبنگه هاوی قطعامه ده چه یعنی پیشی فهم بکن باخوز درک چوایه و حتی نها شخد دست داعشه ده بو جوی ام دست پی بکن دو دوره مجموع مستجیب پرسن و که کسی Seyfettin جواب مرا بکرم کن بله بنابه خدای الرحمن الرحیم پیشی شهادتا تبع مسلمانه مقدور دسرید مقدور شهید جامعه gerek نیوزلندای و gerek جیکل جیدنی و دور جیک شهادتا وان سفیل مقدور گل باخوزه لنافچایا سوریه گهاتن شهید کرد دسته خاش پرسته امریکا خودتا را شهادتا وان قبول بک خونان بک آلا و پیرتی پیشی بک سبب شیاربونا امت اسلامی
و دور شیاربونا خلقه گو ایدی قاربن رایداری خواه کار بدستی خواه لهمبر خاچپرستا و لهمبر وان پولیتیکای آنها گود ناف زلت ایدن دمشینن لهمبر وان شیار بکن و دور جکی رایداری عالم اسلامی گشی خصوصا ترکی جی و سوری جی و ایران جی که وان عراق جی که وانا گشا بسبب خونا وان شهیدانا شیار بکن امزان محقق خونا شهیدا برهوانا چه محقق و توف بده لأم إنسان عجول أم دخوازن حبي زو شيء بفه حقيقة جيك مقدورية عالم إسلام پردريج بو خوينا مسلمانا پرهات رجاندن لهر دري هنجي تي رجاندن آنها جيك بقلكي سرعت زیاده تر ترجاندن کسی که گو دنگی خود درخینه جرای داره تونه هر چویسی هنک سازی سیویل خلقی مسلمان دنگی خود در دخنج که لی جبونا گو دنگی وان زیاده در ناکه رای دار دست ناویجن وی شهانه وی مقدوریت هانه دنگی وان در ناکه لورا مدیا جواکی جهانی همان به پرایی گلکی وید دسته نباشا دسته خوین مجادی لود رهانی چه بول باگوزی سالك زيادة بلكي 2 سال بو زيادة جبوية دبي مداعش لسوريا خلاص كر لجهة كي بتشوشك أو دور بيتش كربون دو درادة أو سكن عندبون البوان هناك حسابي خود كرن يعني هناك حسابي خال سروان كرن بيشي داعش و ريخ السنة وقت داعش ما خشك فهم كري خلقي جي شاف فهم كري كي أفانا هناك امبريال هناك خوين مش ایگو جهانی اداره دکن جخور درخستنه بین میجی وان فکری وان جکیسی اوروپا و دعلیه مسلمانا و عرضا مسلمانا ده لبلی ده خدمت خاچپرست ده ده شغلن گلک رخصنه ور وی شکلی ده ناو عالم اسلامی اساس کرنه داعش و ایو کوی جکی وی شکلی نه اما وقتا گوتل بلنگه ها نر تل نفری وید نره تل لشکری وید نره گش مسلمانی پاک و پاکج و گل حقیقتا پاکن لبلی نزانن چرا خدمت دادن نزانن کیر خدمت دادن هر یک جوانا لدرک جهانش درک جهانی کم کنه با خصوص اروپا جا امریکا جا استرالیا قطعه استرالیا و جوان درجه که هندک يعني عالم اسلامش که هندک جوان دانه هفدو اوانا گش خورته مسلمانایی پاکش گوهاتن مقدور کرن هم لعرض اوروبا العرض خاص برس هم لإدني بشكل كي او حاضر كن او زور و زخت دانوان بزوره او مقدور کرن گو مجبور ببن هر نتی که بن امری وان رخصنه گو نه دیار بیجکر دخابتن منفعتا وان لکی لی هنگی ظلم و تعدیل وان کرنه و ریل وان تن کرنه او ری بروان خستن جوید رد عادت او جوان ری کرنه استخباراتی خاص برسا او شاندن ودرهانه لودرا او پی امها کرنه و ناف خوش که وی شکلی پاکش کرن جوانا اف مقدوره گو ایرو هاتن قتل کرن اف سویلانا هنه گش زاروکه وانا و پیرکه وانا هنه برین ها بچند بسالکی ذاتن امزانن لود رهاندی هاتن دور پیچ کرن uzlami olan bir şekilde ki hedi hatını kuştun yahut hatını esir kirin yahut da henek peymana ev jur derxistini yahut da birini de aliye henek rexistini dineydi buan dane sulh kirin buan çigdikin le ev zarok u pirekevan go hatını kuştun çadır ad zaten do kampada ev de ciyeki de çekiribun gelek nûçeyx televizyona jiki ve روزنامه جکی دگوتن وانا دوید رهانه ده ده شرط و مرجن گلکی زور و زحمت هشتنه هشکرهی و تشکی نباش بوانا بکن یعنی قام پکیده او کم کرنه بیرکن گش بیرکه چارشفلین و زارکی وانن ایگوشوان انسانانا چه بونه و مقدورن هر یک جیه که هاتیه وانا گش بلکی ایشو کار جب دستیوانته هر یک خودی مسلکن باشن جی لیش اوروپا هر دره دنیای خورته مسلمان جهاتی جه آنین دانین وید رهانه و لود راج دور پیچ کرنی ایرو آوانا گش معلسف وی هفته ده او امها کرن اف ناموسا مسلمانا توابو بجبونا گو ظلم عرضا مسلمانا هی به دسته غلام خاچپرستا
والناف خاش برساج ايجول فيرتشون الويدرا كارو عمل بكن ورزارو كيو النسوان شي وي ظلم الويدرا ديتنك القارشي دين اسلامي القارشي شخصيه اوان او بزوره دحفدانو انين فيدراهان الفيدراجكه او امهاكرن مخابن ناموسا اجبر في هاوي ازبيجم ناموسا تبع عالم اسلامي بغيرك رادار مسلمانا خصوصا جكي تركي وايران وسوري وإشخاص روسيا أمريكا رنفيه هيفيا هاني بكن أفانا جرق سر فينا بسكنه بقول أنا بيرك جبوتشو يبين كشتن زاروك جبوتشو يبين كشتن شما ود كامبي ناف شادرات ناف حرية بر باران وبر سرماية وبرشي وتيوال ويدرا هشتن أف مهاد ويدرا هاني دني الديار هشكري ويتشك جوان بيكرن سر فانا جرق بسكني أنا اللي مخابن هركس شما بحالي خو مشغول هركس شما الجور برجواندي خو منفعته خو بوليتيكا ماشينه وكسك خوینا مسلمانا با خصوص خوینا پیرکی مسلمان گونه خماندی گرکت شکی زیده مقدس به و زیده خصاص به مسلمان سروان لرایداری مسلمان مخابن سروان نه خصاص من ابانه گوهاتن قتل عام کرن هاتن کوم کجین یعنی اف کسانا بون. بله. اما سر سوریه مگرک جارب هفدوره برنامه چیکر. yani Suriye proje ki bu emdizanın eri ve bahara Araba ko emdvejin çen devleta nek hadise despekirin uldici diktatör eldici ev liderin kuş ji taraf Avrupa ve ji taraf Amerika ve devletin emperyalist ve dahatın destekkirin lidici wan serhildanek şey bu lihinek devletten leberi Suriye derek cüda bu yani şual veder embejin zulmek hebu emveyet zanın leberi hem jihela strateji ve cek stratejik bu و پلان روسیه، پلان ایرانی، پلان امریکا، پلان ترکیه سرویدر هبو و لویدر هنک پروژه هاتن چیکرن، هنک örgüt هاتن، هنک رخصن هاتن آوا کرن. سرویده وکی کما مستانی سر زمان گلک جوانی مدویدر هندابون هم چون هلا پیاده خورتین کرد لویدر هاتن قتل کرن. گنجین کو خورتین کو دریوام اسلامی و بو به آرمانجا کلویدر جهاد هست چون لویدر دیسا هاتن قتل کردن هاتن کشتن خدان کشتن و ها پروژه ایدی هات داویه ام وید زانن یعنی جی و ها خویات که او حرب سوری ایدی هاتی داویه سر ماسه ایدی کی او کیجا پارا کی به کیجا شخ جکیرا بمینه سر ویدر نها پلانا چه دکن لگور و ev katliama baxoze jî yani perşek jvan katliama jvan projeye yek jê bû ve çawa xwend vê katliamê û pêşerojê de Sûriye rengek çawa wê derê kekim tabi mîkî gudariya kek serî kir ki parî dilê min jî hema xirab û heq halal bikin çünkü tada kul alama İslam'ı tê kirin gerçekten ve çayê xwe dibînin سالا نوتی دا از هنا ماموستا کی جوان بون درس دموکراسی دا بون امر سر انسان حقیقیه مجو رنجی خورا گو که انسان دبیجند چاو به ملتا وحیده فلان بیوا بنا مسلمان نا انسان حساب ناکن یعنی مسلمان انسانیتی نا این حساب برک خودی ناست کن سیوی گوتنه کی رحمتی سید قطب جهات بیرامن دبی او اردی کوسا وان تجزات کن و تخمین نکن کروکی ادبر برال کافر خن آنجا بنا رسبرو ابزبر نف سری وخن یعنی اردی عربا بله دولت اسلامی دبیجی اینی وسا حقیقتا دولت اسلامی دا موانا پر برشاب خواجیدین دولت همشی یعنی اردی مهنا 3 سال پاری کی o tekliği Xuda Bavra ki çekri, hep ki çekri amzan tabii hiç hasabda devam kırın. Yani malum dinava devleti İslam'ı da evan sinor sembolik mahkak hane de fakat durma evhada gerek evan sinor natana kabul kırın. Yani kabata ki mezun hanine efendim emtekliya nav devlete kidini nabın ev kişit kebrabke evya به معنی هر وقتی که مثلا بیشتر جیران من پیرک خودخواه سبی خودخواه یا دیش ما چه ده از مالم آمن آوی حال بکی evya معقول نابین یعنی گرک که امروز نه اخلاقی مسلمانه نه اخلاقی انسانیتی نه انسانی نه اسلامی بله بلکه اروپایی حقیقتا اوان گاورا رابن سینوری نبخورا کرن مجیبان سینوری خوب صدا قیم قوتلی کرن ويجاب سادة يدبج برنامج تيمون دراج لهب دخن حقيقة يعني أفانا دبين برا بيشا ما بابا يعني أفان مغدور أفان مظلوم أفان شهيدان يعني
خونام با چوچکیش حساب نکن که قاشیوان دا انسان خویا نکن فقط پولیتیکا اوا که منشأ اساس امریکا دستکلی اسرائیل جی داخل اوی پولیتیکانی افلاس کریه یعنی آنا بخو امریکا تا شاش با نزان چی بکن یعنی از یقین دکم زمان کی نیز دا او یکی تی عالم اسلامی چه به اوانا ازیده تر نیه خو بکشین نخو حتی که یکی تی عالم اسلامی چه نبه اما ظلمیان یا لبر بلژیکی دینه به ایدنه هر وکی مثلا وافکی پیش مثلا یمن هناجی aynı benzeri bir sıkıntıya ortaya çekin yani Persya musibeti granın berçave خود بینن yani em pari hayfa mel İran ya vakti rahmeti Khomeyni da medu khaj avji yani rengeki İslam'ına ona İro amizet ki bexir şiati hizmeteki جاو كيراناكل ورابون زبنا سر اخلاق دولت اخو بري پرس دولتي چفلا ميوان يعني تازي واجي مر بدخي وساج اسلامي كي شقتي فقط النتيجه اب هرم هاني خدا سبحانه وتعالى يعني وحي لهانيه دنياي مجبور وحي را الهب ورن وسر في خمسه يعني وان ظلمه دويا والناي yani yekjeki gerçekten grantır. Kab akhu akji bikin beretişkin agreda semedavi menagi wan amjana wan talayin kin tabi ve amin wan farajitkin. Fakat abiş nebi huwa yani beri hamut işti wan on hilal sadino tivi jiber seri İsrail dert kevin. Gab ki paşa emir seri İsrailci haber bidin. اگر که او اسرائیل نیه خفاز نباشه هینا مسئولیت او گرانتر ببینن نواد اگشت کن یعنی انسان زنگین جبری دا لهر در سخنتی چید که خودی نناس بیانی دوگن دا کتابیل زنگینه که تمیزد کی ده هم آیلا بار هفدهش خوش دوری دا قص قص دکنه و آنا جی هفده کشون غماوی جنده یعنی متشی او کی دینه وانا جی و نوک آقای دنیای آوی آوی حضور دنیای درابینن فقط حکمتنا امر و در سیر جی ببینن لگور قوت آخواه جداسی کچتی گره مجادله بکن که امواناج ما مملکتا دفع بکن یعنی باشقه چاره کیتنه KK Seyfettin ser xatamede ser Skype'de emi pera haber bidin KK Seyfettin xeyr hatın ser çavar hatın خير خدير بابا رحمة الله بابا قتلما باخوز ام خبر dedin KK Seyfettin na malumatı zedetir desteğe de hani em dizanın ve nezi sinorin ve lüder malumatın zedetir den desteğe lüder çubu çı kavmi peyde çend robere haftaki 10 robere dehnek malperin xoda henek dimenan em bejin video yan parvekir ev der hatiye rızgar kirin em bejin endamên Daişê hatine bi dest xistin van fotoya serwîs kirin ji em bêjin çapemeniyê re û wan didan xeberdan û şkê der hatin qismek ji wan bi Tirkiye xeber didan li ser vê de Türkiye sujdar dikirin qismek ji wan digotin em ji Ewropa hatine qismek ji wan digotin em hatine xapandin elhasil wiha dan xuya kirin ku em bêjin باخوز هاتیه بدست خستن یعنی جل گور تعبیر آن هاتیه رزگار کردن و هات گوتن لیبل دوره قطعامه کاتراست کردن وان هر دیگه کم دین کرکا هفت درتی و دسته و دچه نه کرم کن. السلام عليكم أول نيفان سويا بسلافة خلوان كن ويتماشوان دفع. سلام خدير والعزيز. براسي جبو خاطر أم إيشيتي أو جبهة فين بكن أم أول هرم بيشيوان پاشا روزان فیلم بکن. 1993 ده وقتی که لجزایر فیس حرکتی هبو. وانا به سرکفته بکرنا یعنی خیاد که گویب سرب کردن. CIA راپور کی وها نشانده گوت وان مسلمانه کل افغانستان لهم بر روسیا تکوشین دان و تکوشینه کی یعنی خوش کردن. وان انسانا ایروس به اوی وگرن ولاتی خو وید ولاتی خود جی دوزا شریعت بکن. ایگو امچه بکن ایگو وانی انسانا کو ای سال 10 سال işte لدر و شر دکن که ورن ولاتی خود ببین یک و دوزا شریعت بکن اوی هر مجاهده که هنو کمک مجاهد هنو که الجزایر هنو که فاسه هنو که اما بیجن ولاتی دلی در و دور
اوی وان انسان جبو شرعت چنی مزن بکن و بلکه جیب سر بکبر گو چارەسەراوی چیە؟ گو چارەسەراوی گوان ئینسانە ژوەڵاتی خۆیان دوورکەتنە یان ئیسادە سا ژوەڵاتی خۆ دوورکەتنە وان ئینسانە وەختێک vegeren وەڵاتی خۆیان کی ببە مەزنێ وان ناس ناکرد یعنی ئەم هەندێک ئینسانە عیار بکن گوڵۆ بساقاڵێ خۆ خودێگراوی بە ناوێ خۆی خۆش بدەوێ خۆی خۆش ئەمە تێخن پێشتە وان خورتك لدى مجادله كانت تقوشين كره ورن ولاتيخ او كل بيوان انساني ظلامي ما بكفن او يشغي امي لغور دليخ امي كاربن بري وان بدن هردش حقيقه وقت فيس دركات وان انساني كجدر وهاتن جبو خاطريك مزنيخ باش نبجارتن كي بيشوانتي جواند كج حق درنكتن شكرا وان انساني مزني وان غلامي امريكا لبس او بخوا انساني صالحا يعني وان انسان جدواتنا مرم تكوشين كنا لهم بروسيا شنو مزن كرنا سكتنك مزن كرنا اما نزنك مزني وان كي ابان انسانا مع الاسف الوي دري هاتن خطاندن و بر تشتي غريب وان تسيوان دا تشكر بيوجي امبارح ودني وقت براي نرتين خاصري قلت وان خورتي مي ايكل ولاتي غربي يعني احلاقي وان قنج باوريا وان باش نخربه بس دخلتن دفتك الشرعتيها بالويدر اماده بشخور حياتها وجانا خب دومينن دبي حياله داجوتن بس تشكرن امريكا تشكر امريكا لسوريا للعراق انك غلام شخور اماده كر بوان غلامات دبي خوي ايشيدين بپری سعودی عربستان بسلاحی بحرین واندرا تشنا گوتن تشنا نشاندان وک حیالک چکرن و وان انسانی جدر و وان انسانی صالح ایقنج به حیالا ده شرعت ده بجین برای خودان سوریه ادور ده پسکرک دکته داعش یعنی ده منصوبیتی خود نه پر انسانی خرابن به ده سرکی خود انسانی فروتی امریکا غلامی سعودی عربستان پیاده وکی که ماموسته که دوگوت خود جرازی به ادور اسرابی خواه جردشینم دوگو کری ماینه شکری یعنی کریتی جا امریکا دکن امریکا سلاح داوان امریکا چکی خود داوان امریکا پیاده داوان وان انسانا بسر ناوی امریکا تینه کشتن بسر ناوی امریکا دکشن یعنی پیاده جا اوه پیاده عسکری امریکا ایک دناو مثلا هم وهابش إذا أم مسألة باخوذ شيء مسألة باخوذ براسي أم دناب صازدية سوريا ده أم دناب أنا ساقيد جنبانا تشتغلن ما بيت شاجوان كذا بس ما هو مسألة FBI باخوذ شيء شتقو الورد شهية شتناية شيء باركش ما قلتم براسي بريا قد عامي ونباست كنوسا بله دورا دمك دريجة دور بيتش اللي هاتبو كرن ويدر هناك حادثة هبونش خو يعني براستی دور پیش هی تنه ام دور دجینه کی شاشی هی جبو چه یک دوی محاق نشان وره امریکا اوی بیار يعني نشان بده کوی سوری جواب که يعني قالوا اوی شتوی دکه در نکه وقتی که دکه اب حرما کن هات ده سوریا ده اوی وشکیر بهله قالوا اوی ترکیه هف بکن یا نکن يعني براستی دخوازه لتركيا لها بكن كوفي درج تركيا بهيله بل هناك تحتاج تركيا دخاده دبي سلاح روسيا نخازي باني افزي اس 400 دي يقولوا قرابه 3 كيلومتر باش تحرم بالبيوان تيوان سلاح نسي سلاح مبسني سلاح مشي سلاح باتريوت تيوان بسني شرطي وياك افيا دو اجي دبي طياره مبسني اف سي 50 بسني بتي تمياتي بدي اسرائيل تعدل لنا يكرر بس بلغت هذا يعني كان شرط امريكا هي اشتكت خازب دبك توانا بجي بيني از اب حرامات كنا تسليمين هذه بدمته بس تركيا يعني نبي ناجي نبي اريجي وقت اورتي ما يجبو تشي اورتي ما çünkü Türkiye o Rusya اوجي لسر مساكنه يعني اوجي لسر حق سوريا ام çebken işte İdlib'i em çebken yani van اسات ام çebken لسر van bu yara هنكي دخازن لهف بكن اذا دفرده حفتا بري دهرو هي للشامي نونري ايراني نونري روسيا و نونري سوريا للشامي هفدتنك هفجي كرن و اف برياردان
ji peyder gotin bu ev ciyek du tüte deyi te emanet tecme sendiye ya medayete idi jurda keve bedeme ve bir yan nişanda. Ev teşi mani. Ev tevi mani ki Amerika jurda keve Suriye ji peyde de be fesah beke ve dara bedemin. Vakti ki peyde ev deri fesah beke ev deri bede Suriye وجهه حتى كنا إثال حتى حيسال خويناك وملتي ودار رجال ديه اف خويناك هاتي رجالن اوي جيشوان ببرسين هيدا كتي ترساويا ياك يعني اويا ترسك مازن مثل هيدا هي دبيك از خفاسح بك او از فيدرا بدم سوريه اوي تشبك من خوينا عرب رجال ديه خوينا مسلمان رجال ديه خوينا انا سقي رجال ديه خوينا انسان باور من رجال ديه اوي وان خويناك مش رجال ديه اوي جم ببرساند اف كتي ترسي يا دويا دبيك استكم تسي تركيا من اوقاسي اشتمل تركيا تركيا خلي مشان ديه مغوتل توهاق مهابكم برتشتا يعني حبونو تنبونا بيده لسربي بيريارا امريكا ود مهان نيسان بداين لسربيه بله إذا بيده جبو خاطرك خد قيمات بك خد قيمات جبو خاطرك لجمع أمريكا خد قيمات اشتاج أمريكا تبي وأذ يعني برب قيمات تمبردي وتتخصايد بي جبو خاطرك قابل نشاندان أب بيرا باخذ تشكر أب بيرا باخذ بتشاوي تشكرن خاصة ك اشتواي ما داعش ما خلاص كذي خد قرابي حال بكي سري داعش وبيدا يك يعني حدو جيد بنتسيع أمريكا دنا دبن باندورا أمريكا دنا هبونا بيدا خلال داعش هبونا داعش ببيدا لأن أمكارم بيشن سري حد يا حد شيء جبل فاتي تسيع أمريكا دايجي هبونا واجي بهبية وقتك داعش بقدر أو بيدا جيت بقدر بيدا شدك بيدا دخلت الفيترا İşte de vay mı 2000 işit yani mensubi işite mıksit tasfiye. بله Yek evdere ve ev ne 2000 ev tahmini 400 harbi tanı. Ev yek. Ya da doya van insanı ku megot işte pide katına kuştun, tassebi hatına kuştun. Van pide ku sebiya ne egelde Suriye'de. Ek ku der vahatını. Emgaji bidin film kırın. Yani avana ne geldi Suriye'ne ha. Vana ek hatına kuştun jeder vahatını. Yani ek vakti birey nurati qasaygo tecis ne keş Türkiye hatı belki peki masi vana şu Türkiye hatını Peter Fransa, İngiltere, Almanya hatı Suriye kat ve mücadelehan. بله İda peyde duhaze vana tek tasihwa yani tasime de van insana azet van insana çabuk. Yani di peşarojeda ki kesifetin plana Amerika li ser peyede edi ez jwe der bikşim Rusya o İran ji ve peyede jwe der fesah bikin peyede neha dixwaze xwe bide nîşandan yani elveder tiştekî me tiştekî bûn min tiştekî dikir ez awqa nesevikim û hadi de nîşandan li gor راسه يعني وهي دبيت شاج هي نها امريكا افسري بازا بي بروجه بكي افسري مهكيه وان انسانه كو 400 پیسه مربن دخوازه بري وان بدو ولاتي وان دبي هر فرنسا هر انجلترا هر المانيا جبوچ دبي هن ويدرانه هر ويدرا يعني دبي الويدرا ازوا محكمه بكم جزا بكم اوي سبي فرنسا جبي بجا تشما vatandaşı من işler takuşta تشما واكره يعني وقت دخوازه Avrupa'da haber bandora koy. Amerika ve çevat fazla. Avrupa'cı ne fazla van insanı benavan çünkü benavan öyle psikolojik mezun takın. Öyle bir valve da insan kuştiye ve veci insan kuşun. Brasi Fransa fazla ro belki bir süre bu yerek dışında yani gote ki brava insana her Irak'ı bir muhakeme kırın olur bir ceza kırın. İda adıvır da debe ya yani ta adıvır da tıkattı. Türkiye'de belki de van insana bedilme azı van muhakeme bikim çöbe azı nafada muhakeme bikim ek baba azı vertihan hafsa ek baba azı vanş bişim velatı van ve de beje egaji bihasabi Avrupa nay çünkü sebe Türkiye beje muhakeme kır olgor kanuni men ve velatı met çikine kiriye o hun serbest hun rozgar her velatı Avrupa ve tek ben astak betangasiye بله peyde atbır da belki peyde iş tıvıt kadar peyde belki fan peynser hamerva ezvan muhakeme büküm ez cezayım dumman vakti ki ev
اکوا پیوا پیاده پره بگه و چاقه اوه پیاده به دولت olarak bir kabul kir. بله İşte böyle تمام که سیفدین خودش ورازی به مالا و آواش حقیقت معلومات گرینگ بون بیانات گرینگ بون دستی و دم و تخمین دکرش خو مثلا هات فهمه به هوا کی برفره که سیفدین جمر بحث با خو ذکر در باس مثلا خو دیابن ل زلاندا یا نو قتل جامعی هات راست کردن ما مست قسمه که امسر به خبر بدن او تابلویا پشتی به قتیامی که در کتم زیاده تر خوازن خبر بدن کرم کن براستی اف قتلیام جبو چی درکت اف قتلیام انجامه که انجامات تشتکی هنک پولیتیقای دولت نانه اوینا گرک بین اسکرین بی فهم کرن کی اف قتلیام و قتلیامی وقت وینا گو چه دبن و خداینا که جناب پیف گی چه ببین وانا نایم فهم کرن حتی نویا اف پولیتیقای هانه چی اف پولیتیقای هانه بالکرتای ناوی یا آنها ناوی دانی نه اسلامافوبی یعنی ترسا اسلامه یا حتی اسلام جوان تشکی به ترس دیتن و هانی پولیتیکا که گرینگ مزنه و بین المللی ابینا اف پولیتیکا گرک بیفهم کردن و اف قتل عامل جامعه هات کردن مادام که انجام وینایی اف پولیتیکا چیه گرک وینا خوشک بیفهم کردن بین از کردن کی مرزانه به چه دبی چاواده بی از خوازم سر و زیاده تر بسکنم لورا گویا بیفهم کردن تشه گل ناو مجید بی تشه گل سوری جد بی تشه گل تبع اروپای گو لدیجی مسلمانا ایریشه گل دیجی مسلمانا تینکرن هم ایل جامعه تینکرن هم جیل شخصی مسلمانا شخصیتا مسلمانا باخصوص لپیرکی مسلمان گونده خمادینه لدولت اروپا باجار اروپا دگرن هجوم ایریشه گلوان تینکرن گش بویناوی بین فهم کرن گوینا نه فهم کرن لور چه بی خوشک نه فهم کرن لورا اف قتل عام کنکوژیا لجامعه نیوزلندای یک صدا به صدا هیریشه و وینا چه بونه بلکه انجامان نه قیسی گرانه اما گش اسلامی و مسلمانات چه بونه لا اروپا به صدا و جوانا چه بونه بلکه به هزاره مثلا ستا هر جاره هر سال افسه سال هر سال دوی در حق ده راپوره که دوشینه لا اروپای چند حب ایریش لمسلمانا بسبب چه هاتنی کرن چی گلو اوه گل کی بالکش و لازم جیکی اف پولیتیکا هانه گرک بیفهم کرن یعنی اسلام افوی چیه کی وینا هانه دمشینه جبو چی دمشینه آرمانجا و چی اوه خوازم بیفهم کرن کی قتل عامش که خوشک بیفهم کرن و تدبیرش که لگورو بیستندن محقق رایداری عالم اسلامی گرگل سرویت تفکر دکن چی دکن ایگو ستا و ایوک و ساز کردن او سازی تفکر و düşünce و آنالیزی محقق هدف و آرمان جنوان هنه از خوازم سرویت بسکنم او ایگو ایرو دنیای اداره دکن یعنی کپیتالیست خودی پره خود میجه خودی پره خود میجه گو حاکم السر سرمایه دنیای نه اوانا هدف و آرمان جوان گو دولمندی عالم اسلامی هم یسر عرضه و هم ابن عرضه جخار ببن و بدزن شخو وینا دکن لیدی عالم اسلامی هدی شیار له 20 سال 30 سال نو بری براحتی بسربستی کارن ببن و بدزن شخو هنک پیمانوان به رایداری دولت اسلامی رو ترکی پیمانوان هنه 100 ساله مثلا بیشن 2023 عنده وقف پیمانوان ایگو به ترکی مثلا گریدانوی بقدن حکمیانوی خلاص بده بشوانوی چه بده و ترکی بسری خوب مینی اقصا و دیسا پیمان وقت وانا چه بکن پیف گریدن وان و دیسا لگوروان پیمانه نهانه دبن روی حکمی خوب بمشینن لسرمه بوی شکلی عالم اسلامی مثل وقت مصری وقت سوری وقت عراقی وان دولتی دیش که گش بوان شکل به پیمان بوان شکلنا به خاشپرست آوه به خوین مجه خودی سرمایه گریده اینه بله جبونا گوینا بدومینن تشتن جوان را لازمه یعنی پیشی نشیار بونا عالم اسلامی جوان را لازمه ای وقت تدنره جحربا جهانی و یکمین و دویمین ورده عالم اسلامی نزدیکات 40 سال 5 سالی دخوده بو yani her çok imkan امبیج ندخود بوجی که امکان وی شیارن وی رهبرن خلقی و وقت سازی سفیل چه بکه بجفینه و خلقی شیار بکه نمابون
قش ده حربا خاچپرست و عثمانلیا ده yani şehit bubun. Vefat kirbun, çubun şoğli. Yani alem-i İslami beseri ma bu. Pişti hilveşandına alem-i İslami, devleta Osmanlı hususan ev van sermayedar u maldara dünya luha peçan. Duhab fikir در خصن حول در خصن پیش سرسری دنیای یک جه چپگیر یک جه که اف کاپیتالیست یعنی خون میجه به سرمایه یک به سرمایه خوینا دنیای گشید میجن اوانا دنیا الخواب پار کردن ده هر دو ده حقیقت ده هر دو که بلکی به شخص نا تنه وگری دایبون یعنی جایینی جهید هاتن جایینی اوده جایینی مرکزی ناوند هاتن اداره کردن اما دو پرچه خویاد کردن یکی لویالی خلق ترساندن دو بنا و نزیکی من ابن و نکف من حکمه و اویه هانه به و مالو و جانه و امها بکه طالام بکه و ایران بکه ایدنیش گو بنا ون خب من نگرن اویدنه و به و مالو جانه و طالام بکه و ایران بکه افانه هانه جبونا شیاربونا عالم اسلام چه بویه هدی چه ده بپشتی 20 سال 25 ساله لقار شیاربونا عالم اسلامی خورتی عالم اسلامی جخور پیلوت پولیتیک آنها دمشین اوه هانجی که بناوی اسلامافوبی بناو کرن یعنی پروژه گلکی دریج و وقت گلکی دسینج و از کرتایی سر دارم جبونا گو زوبه فهم کرن اف پروژه هانی قال لك شاخيوي هن يعني شاخيوي سرمايه هي شاخيوي مدياي هي شاخيوي اكاديمي يعني زانينغها هي وقال لك شاخيوي هن شاخيوي دادگاهتي هي قال لك شاخيوي هن بوانا قشا دخوازه اسلامي خلقي باتير خلقي غربير تشتكي نباش نشان بدش بوانا جو خلقيوي جو فكرياتا خوي قوان هال سرن ويا هذا فكرياتا كابيتاليزمي ويا هذا تبجيري سوسياليزمي جي عاجز بونه لارين قو تحضور خوشي جوار ناين جبونا قو بري خندن اسلامي بتشكي نخوش نباش ودجواري وتيرورستي نشان بدن وانا جي فقرن شي بكن وادجي كيش بونا قو شياري مسلمانا شیاره عالم اسلامی که به وی شکلی قاربن محکوم بکن امها بکن تنه بکن و گو ایشد امد بیشن وانا سرک عالم اسلامی جتوی عالم اسلامی جو عالم غربی جی خورت مسلمانای گو شیار بونه به وی شکلی بسر ناوی جهاد بسر ناوی خواستکیوان او آنین سوریه افغانستان و جهادینی و چچنستان لوان درنا امها کرن هم به مسلمان امها بکن و هم جی که به خاطر یعنی خلقی خوی نه مسلمان به بسکرین که نزدیک اسلامی نبن و حکمرانتی آوان گل سر دنیای گشی دمشینن شحوله رانکن. Evet şey bir mühim. Evan şahı ko ava kirine vaki ko god medyayı da dizaninge hada de bejin siyaseti da servana da insanlara vak algı ki dan nişandan gotun İstanbul şiddet yeke yani veya dan nişandan ev katliam encam eki bu vaki ko mamostego yani ve algıya ko çekirin ve zihna millete ko lehevdur rast kirin du ve de edi şu zudaya erişçeydi binde dişi Müslümana. Yani Türkiye'nin alemi devleta garbe binarı her sal bisada erişe bir şekilde çeydi bin. Mamusta pişti katliama New Zelanda enu pişti ve katliamı koçlune Müslüman penci kes şehit ketin İngiltere erişen dişi Müslümana 6 kat zedetir bune. Haber de rojnameye The Guardian'ı da hatiye. Doğru haberden hat hemen. Doğru haberden hat hemen. Evya encam eki bu katliama Zelanda'yı ligor ve encam ek çava derket un çaval ve mesele yani ehli küfre hafta aliya alema İslam'ı meşgule. جوا 15 سال بری بوش روکی و میسیونر لفتوب که وان پاپاسا یادی مالا بخرانه با ما خبرات دنیا و کیفا خو مزد کنه که و چند ها مسلمان کنه فلا دانش وانا در نو کفه یک در دست خبرت کردی ولی من نکنه فلا لی بله من وار حال مقداری است و ناری دینی خو یعنی
اما نبنا فلاجي براو اوج بسيمه خب راسي فلاحتي يعني تني يعني ابي حقيقه ميركا مره مسؤول بدين مره مسؤول بجي مره مسؤول من مثلا الهرم كردستان معلوم امد بين وانجيج بيجي بريوي يعني حقيقه جديد بدون كتن ما هي مشغول خبر قليل ما مذاكر تزاكي مازنيه فقط ابي تزاواني بسي صلاه وحف صلاه جيوت شنو براستي یک چیزی اسلاموفوبیا حقیقتا مرکا باش خب پروژه که وصل درخستنا لی یک مقداری میشه ادیبر کی یعنی زلاندا یعنی او بخوشی مقصد یعنی آن مقداری فی مصیبت هانی او استدلال شاشمان مرد چیزانه تدی حسن نیت دا گناه تونه بخاطر که امزانن حالو ترزیوان یعنی باش بخانه که وسا حقیقتا تازیه خوش مسلمان را دانشان دان اوج پیرکارو گوش سری خوب من خیفن دسته که بدونه پیرک مسلمان ود مجلس وان دا قرآن ما بین هاتا خواندنه تمام وکیلی وان لپیا او گوداری کرن و معنوی جی گوداری کرن یعنی هم تشتی کمبونا لجامی روزانی بله یو ازانا جمعیت تمام رادیو دا جانی هاتا خواندن مرم نزانه چه به سبب چه یعنی تدی بده زمان رحمتی دبی اینکی والله هنه حدثانه دبی او بخو بخیر هیچ نتیجه وان بخیره یعنی مروان اوساد بینه دیسال سوسیال medyada پیرکین که بیاناتی به هنه مرمزن راسته هر شب زمان بدن نشاندان گرم تعقیب بیشی بکن دبی که از یعنی البته که جان پیدا جامعه جیم کنه بنم حافظه و وانی کات نشید کرن امی لو که ماجی خودی در کبن مروی وان کمی مازار که ماجی خودی در کبن وانا تشه باشن انشالله و باشتر بدهید مثلا دنیای دا چه انسانه اهل ایمان اهل دعوته yani çelban insanı ki iman nali bir juvalaj ehli davetin esas en perkeri daveti naş berkem cevdaketine alama İslami tedbir gava kut şukhana nabteş halkara şabi aman obsaketine halaki en bekeri ikhwanayn yani yana esas alama insaniyet elbet damaya kem karm silahı kilova kin çao ki tez zamanda bir ev tarafı Endonezya olan yani اینکه انسان واسطه تجارت اسلامیت بر نواندورا بی اخلاقی خوش بی عدالت خو بی صمیت خو اینجا طبعی والعاقبت للمتقین تدی سوز خدایا اگر که تقوا من خدا ناس بن دنیا ممیناک بگره یعنی اما ام چه واجب گی تدی خدا سبحانه و تعالی بس شیطانت کرد به من الجنتی و الناس یعنی او شیطان جنی و جالی که دربان شیطان انسی ناقدن اگر تدبیر مر بهبه hatta bir hava yani bir muhafaza mecburi kırın bile de kaydın ki jada göre caiz ne be mesela salatul havf heyed İslam'da malum Kur'an'ın bir de derbastı be gabatçı ki mesela evliya ve düzgün ne be tari bisada insan ve ders kafaltıya usti khalber khuda khar kiye yani kafir ki bir şey ve ne hayfe yani eğer ki devlet bin eğer ki bahava kidin be gerek ki merv camiye khoy ki yani evliya ve hakikaten khuyana ki gerek merv dibe aslında muhafaza bke yani evyaji kemani ki yani New Zealand yani New Zealand yani jüye hele ve per nastamaya ve naqreja arasti yani em bejin ev Müslümanı diye camide gerek xo muhafaza kirbuna gerek şiar buna gerek jive yani hani devlette ko İngiltere ve ko em dven 6 kat eriş zedetir biye ve İngiltere ve disa dve kun ki tedbiri xo besinin ki şiar bin le New Zealand ne ev ki üse devlette ko hay bel yani hatana تشي وكي إسرائيل وكي أمريكا وكي إنجلترا وحقا أون حليوي مثل مزيرة النبي استن يعني جان جانت قوتن وقتا كي أوجاتنا أو كشنقالي حرب شنقالي حتى جانا جوان كو أوجتنا برنامج شنقالي جد بجين يعني فايدة كي بيجامل ما يفهم كر أمجي ملاتكن يعني بون آلات شنجاي خلقي راهي كي جانا بيانتي خوشي تينا زمون قومي ki medeniye yani van hareketi on ko amden herin yani eşa Müslümana ko ve eşa ko kabul kirin ne kadar sosyal medyada hinki tişzeyde babarti bene ki paykırıcı fakat muhakkak ni bir vancı rastın mesela evyak hadis Resul-i Ekrem aleyhisselam Muhammed aleyhissalatu vesselam ki bu hakikaten bir gotramın iftihar kır insanı belki ki دبک دین اسلامی دریو چهار کسی را بکریه یعنی سبارو اوجی ایمان بینه کی کار خود پیشوی یعنی نتیجه خدا هر کسیه امدانه دا بی چاوی وسا لیمزکن یعنی حقیقتا به وجدان حرکت کرن
ama tabi ev zulmahane hakikaten nava ardı azman teşekkür. Dibejin ki insani meylan bali İslam'ı da çebiye. دو پر منو ملاک اول خواهیم که ثابت کرد گو خوزی که برنامه با سبب ایمان انسانه که ما خود عالم آن جانب بگرتانا چون رسول اکرم علیه السلام دو یک انسانه که سردست تبع ایمانش دنیا تمام تشکل دنیا دیش همو تشکل خیرتره yani hinki semti usak perzedetir tekliya van uvan oyun feri dünya beftine vana işte bir hinki ci khamen yani devlet yoksa servi erdi merdu kıyhane mesela mescidi mina Norveç'e van İsveç'e van vana inki millet ki tarzı van hatta İsveç'e de navi vergi zekatı öğrenci ki öğretmen go vana çıman azevcin go gava bizevcin serkağıt bizevcin go zekatı van zeyde van tesandın go zekatı çi go levanaj ver ki bir tarzı İslam'ı girtine ve lügat zekatı go literatür van zekat darvastı yani devleti vadiş yani ama hinki devlet şey hakikaten ve ki Amerika gav ki benim bahseder diye fikir و tabi malum aklı Amerika jimina ki emzanın İsrail o ki İngiltere deki o ev temsilci vil vadar ki İsrail evana eğer ki alema İslam yoksa ektiye hoşe ne ki dengi xobilin ne ki xota xona nişanda xodi evana nasakrin o ja plani vaji jiber ki zengin bukhavetin esas ne zengin ji prevaji deindar razilin sefil fakat anında vay usahiyat ki yani. Bale. Eyvallah. بردانه وقتی هم مگو امیدوار مساعده بکن. نه خودش ورسی. نابرده که کسی فدین پرویدا خبردان مگو برام مستقیم. خودش ورس. مرد کارا پرتشتاب بیشه. نه باقت ترزیوی hakikaten جپرالیه دا مروسا معقول دبینه. Ama tabii zaman bile nişandan yani. Rodine ve dişidane lez ejjive hele lebin herim hinek rakhne bikim ser sosyal medyaya civaki de ser hinek dimenu o fotoyun ku derketin yani em kavmeki em bejin pir evame reaksiyona me pir zû dertê yani di ser wê hadiseyê da wek alava علاوه يعني ام جباشير المعنى ديالن دوره چه درکت ev meselek ve bahs kir yani serok wezîra wan ew görüntüyê ku dan û xelqê wan ku hatin der camiyê top bûn serwê de jî dîsa îca em vegerên vî alî me wan 10 canê ku hatin qatil kirin ji bîra kir wekî ku îca em pey ev wan ketin kad kîja kê derê kîja görüntü heye em derxin û servê de xeber bidin heta qismekî ji vanan ne ê rast bûn yani rokî diro piştî vê hadîsê ku 5 kes hatin qatil kirin videoyekî hinek serwîs kirin va ew qatilê ku 5 kesa şehîd kir di zikê di hundirê erebekî de hate kuştin cezayê xwe dît wa wê zî here cehennemê yani ev video ne videoya vecbuş ev kes hatubu gittin. Rasti bir Cumhuriyet Türkiye Cumhurbaşkanı hakkı ve nakha hakikaten yani alikar reis cumhur tabu vezir kar derve 23 saat altı suar tabu seçil mervi evana için vakayı derketin evci garamer iftihar bele balkeş bu o disa mesela polise ki civine da dueder ki Arabi yani henek embejin kavramı İslami haberdi da elhamdülillah destpekir henek embejin hesaba henek medya civaki gotun evana ve seroke teşkilata polise eveder Müslüman bu. Khoyna van şehida bu sebebi şiariye şovsaya yani ve imantinin ve cidzanın bu sebebi şiari ki lebele ev polis şu Müslüman bu. Polise ka Müslüman bu ona sereke teşkilata polise eveder bu. Yani henek de servan hadise da reaksiyonu zeyde didin nişandan henek hem şordkin gori haberdane me kam dinav xoda xaberdin em denem şordikin yani eri henek jali insaniyete ve baş bun o henek reaksiyonu vani xoşi hebun ve eşa Müslümana kirin eşa xo servedeji nezi Müslümana bun ji hakikati devleti koyk İngilizi buna uhanet kirin yani serokoy net şu camiye runet neş
de meclise de Kur'an neden xwandin Yeni Zelanda jve herede New Zealand tişteki baş yani ben devletten fazla bir şeyvan ne diyeyim yani her devlet hem de şey bu mesele ki başbakanları sivse hem insan şehit adına kirini merhaba şehadet an iftihar dike kesene çu silahlı var ne de yani ve çand salı paşincana daati nebir akhu hatta mağduri var sedane robos ki sivçar hem insan hatta kuştum bir teyareme kesne var luan ya hadi dernek yani tişte başa متاخي وممكن كماني وانا باشي هم يعني واجب بالنظمان يعني hakikaten ama minat tagoyin ki abartıcı ha bu diye kanun meclisa Zelanda yani da Kur'an hatta xwandin meclisa medaji he zamanı Arabi ve zamanı ki naizan yani X zaman yani vakti Kur'an'ı ayet te baskirin ya maalesef ve varede zamana böyle hatiye kurtayı mamusta ve varede evjme habki medeni cesaretawan zeydetir bu li gereken fenaj ki tefekkür bikin ev insanana hani tamamen mahsum bun ser ibadet ya khuda bun لميج ذكرن دهندري عبادة خاناك إذا بون قال لك بشكلك ظلمك مزن بغداريك مزن وقال لك بهفدور هاتن شهيد كرن بيجي كس شل كس الجامعة كتاني دي خايوان شتشتكي كتوني ده حالة هري محسوم ده السجدة ده عبادة خانة ده هاتن كشتم تأثير وباندورا في معنوياتها هاني لسر إنسان قشهي يعني أوانا هم جهيلة كيف دبن محافظة ودولتها هاني دبن لروان جو زنداية مسؤول بون شوية مسؤول ج صحة تاوان سلامة تاوان ج أولهية وان زنداية جوان رجامي حتى دو جامعة إرشاد كي يعني دو جامعة الشخص كل دو جامعة يعني زعفك دولتي يمزنه وقرأ مسؤولية محافظة كنا جاني وان ومالي وان أو شخصانا جي كي ند التجارة كيدي ند الشر كيدي ند تشيك ندن ده فعلا هري معصوم يعني سر عبادة كيدي ودجيه كي معصوم ده جامعة دي ده عبادة خانة كيدي كود أورتاوان خود تعالى ده حائل پرده توني دوي حالي ده هاتن شهيد كرن أفيا تأثير باندول سر خلق الدنيا قشي كمويا الدنيا قشي كري أفيناش كي أو حبكي مجبور كرن بني داوي جي از جوي بيجن مهر نابري يعني ده حالي كو نورمال كو ام بيجن يعني تشتي قطعه مكوسه لهناك دريدن محتمل بو كو هنكي إريشي لدجي خلق نيوزيلندا لهناك دجي kiliseye ji eriş bahatına rast kirin böyle millete Müslüman ve evi ne da yani rastına usa nişandan yani. Tarih el şekori alem İslam'ı tünego her hayfe helin hususan her ibadet khanadı. Hepçi qeysi batıl bu vakti wan çubi yani tarif bu binci ki ibadet khane fillah Yahudiya şekori nav alem İslam'ı ne ama nav aleme xaçperasad ve ma gellek hatikin. Hücum eriş lisel mescid lisel camiye gellek hatını kirin. Beli. دمان آبری هات تماشاگر نیجاب شین آبره می انشالله برنامه آخر بدومینه. بله تماشاگر نیجاب جارکتن به هفدورانه برنامه مت قسمی داویده دومه نها امید درباره ایریشن çeteyan işgalkar İsrail'de haber bidin. Arasti demam mexujve bername re amade dikir. Merser erişen İsrail lediji Mescidül Aksa u Gaze jidisa erişe ve domen her odro yek do se çar haberin şehidatı j Filistin j Kudüs'e j Mescidül Aksa'ye gav peşvedçe Babüsselam Mescid-i Babüsselam'e disa deriye ve kilitkir rejima katil İsrail ulve derde Yahudiya hevcivand ulve der raks kirin oyun dileistin mecbu ve amade ki lebele beyanata sereke Amerika Donald Trump kete medyaya go edi dema ko em grave Golani yani Erda Golani Erda İsrail kabul bikin hatiye o zaman ev zamanı bu pray serve em dixwazin haber bidin destek ku İsrail ji Amerika digre edi te perwawi ji dünyayı namine şu yani yekitiya milleta ev endamı daimiye şu Amerika duy der çi beje ere çi beje naye
چه قرار ورن سروي مع سيش خو أمريكا دله إسرائيل ده وقرارم بده ورايا خوها أم بيجن استعمال بك أم بيش هذا خوينين يعني لهيلك أم إيريشين ديجي مسلمانا دسر إسلاموفوبيا ده خبر دن لهيلك أم سوريا خبر دن جهة كتنا عالم إسلامي خبر دن لهيلك شيء إسرائيل بهواي كي أشكره قاب بيش ودشه و ایدی دنگ خلق فلسطین جوکی بری نای ساکرن یعنی حتی چند سال بری جی مسلمان ترکیه جی مسلمان دنیای ایدن جی حادثه کی فلسطین دا درتکتن میدانا دولتین اسلامی الهفدو دجویان لبل انها ایدی وک هیم بون ام هینی ظلم اسرائیل بون ویدر حتی نهاجی ام هنک مالپرا تاخیب دکن مالپره کج فلسطین و شاندکن ایروجی دو مسلمان هاتنه قتل کردن کس سحنا کش خو ev kurvet şevi mesele. براستی روشك قلكي دجوار بغدار جمر تحمل كرنا في روشهاني هما اف هي ازم بلكي ظلما اسرائيل وامريكا جهاشتي كمال اخوه جبر بيكي امريكا بتزييقه بزوردانا اسرائيل وسيونيستا بي هشيخه وبي جو تفكر بك اف بريارا جو ازيبدم اف تشي بياناتا جو ازيبدم دلهي مدي ده هي خلقي مدي ودولتام ده ياند عليه هي ودي فيا تفكرناك ودي ساجيكي بتزييقه سيونيستا فيناد بيجي دكي افينا اجمر فينات يعني بيرامه يا حقيقه عالم اسلامي ومسلمان بتمامي مرينه بون جسده بروح ایدی نماجوان دترسن آنجا لجم مریه کی دجمنی خو مرکار تشتی محرم بیشی دجمنی کی مرگو مری با آنجا مرکار لجمویل جسر جسدیوی تشتی کی محرم گو گرک دجمنی مرو نبهیز مر بیشی یانجی کی اجلی هاتی داویاوی هاتی لکمال وقتی بکوی ان شاء الله اوه جبر به کی بتزیقا سیونیستا به شیخه بیاناتن گو سبهی روجك دبيش روجتي وسريوي تاخ بلايا بريار مورده اف بيانات ترامب جكي از بفي شكل دخين يعني حقيقه سري دولتا خو امريكا دخ بلايا دخ مصيبتي دنيا قش شو خس انسان خدي وجدان وعقل هبن وهتا بتشيك وجداني يهب ويا قبولناك هركس انا داغر كر اشغال كر زوردار غرق او زوريتي ايرو نكارف جي بين استدرجكي يعني دستوی ایرو نیجی کرن سبهی و بیجی کرن مطلقا گرک جور در کرد کسک وینا قبول ناکه اما امریکا بی پروا وینا دکه لورا تزیقا سیونیسا لسر سرکی امریکا ایرو و حکومت امریکا ایرو کوجوان رو بیجن نیف الله و نیف یهودی نیف سیونیسن وانا نتام الله نجی تام یهودینه غلامه سیونیزمینه تزیقا وان لسر وی حکومتا وان پره تقال دمقابله جو منفعتي ما في امريكا امهاب شحول رابن جيكي ديسا جبو منفعتها اسرائيل حتى نجبو منفعتها دوله اسرائيل قشي ايرو جبو منفعتها سركيوي انها جو اوجيكي الناف دولتها بخوجيكي دبن هناك تزيقي جو خلقي بهجمار بهلبجاركي ويشتر بافيجن ويهوتا محكمه دولتاوان بحقوقي وبريتيا ويشتر بافيجن دويت تنقاسيه دي وقتها هلبجارتنا اجيكيش خلو لاسرائيل جوانا دترسج برفياجكي حتى جيتي تزيق وتشكي خو لسر حكومتا غلامي سيونيزمي حكومتا ترامب دكي واوج كيفان بياناتاني هاني جبونا جو دلهي حكومتا اسرائيل ايرود بريار نابد قرار نابد بوي شكلي استعمال دكي بكارتيني بريا چن مها امريكا قرارك هاستند الچيتي اخو كشاندا قدسي وقدسي جو از ايدي پایتخت اسرائيل ناستكم يعني اف تي وي معني حتى رياكسيونك برزيده جهات لدجي امريكا لبلي او رياكسيون كتنها نهاجك سوي فيغافي
حتى سبيرو يعني او تحكموا اسرائيل سر قدسيجي امريكا قبول بك اف ما مستوون شواهد خوينن سر جرين جولاني ده yani erda Suriye enved zanın Suriye iro şu hareki perişan daye evet reaksiyona Suriye yan İran yan Rusya yekitiya milleta kısmek embejin beyanat ekdaye ve kabul nakın dveje ev mesele kürve here İbrahim'in millete vahide maalesef jxum yani nikara khoy arabke umudamı hoş Birleşmiş Milletler tüne yani بريامد شيء خدای ناسنا که یعنی اولشم خدای ناسنا که نمیکنه فایده بگی عالم انسانیتی و اسلامیتی دو اجی یعنی هر نقدر امریکا جانا سرناب اسرائیل چه خبر ده اساس چه که دولت اسرائیل ناس کرنه همو دوی بحثه دا ارتای وی گناهینه شریکی وی گناهینه به شما دولت که جبوی به ناس کره بريامد شيء گره سینوری بولی به ایرو اسرائیل سینوری بولی نه روز بر پیش از چه امضا ارکوب سکنه جخوم آورد معود فلان بیوان او خیالی وان خوی وان دانه پیش خود چنیانی جبروی برای امتشتی ترکیه ما تدیوی گاوی دست دهاجی نیاری غدار دابون اوی که سرنابی کفری مملکت ما دا فیشکو فناز کرن آنها اینکه پیچکی نورمال بیالی دولت آنی سیستماوی سکنان دیه یعنی مالسف تشک نگوریه فقط جو 2008 و حتی ایرو که یعنی رئیس جمهوری که گاوی سرک وزیر که گو وان منید یعنی اورویه اساس دخوازن که یعنی اوی حکومت هانجی سروبنو بکن فقط Türkiye cemiyet ki eğer kuvvetli benece doğru bir Türkiye yani ardı mahud kujidatı xod yine Türkiye perçek Türkiye'de berxol gavamel vadista düşünüşme ecali ki daji tüm Müslümani esas ev sıkıntıya kuvvetleri dine Filistin ani bir sıkıntıya gerektirir karşı bir mücadele ki yani eğer kut el iman gerek peşi nava xode hesbi ki beli nava xode mücadele ki çizgisi tabii gerekiyor mücadele ne ki برچه تلویزیون تکرنی یعنی tabi تدیه گوتنه که مشهور بود تبین یعنی هر کس پلانه که خدا جیه فقط خدا سبحانه و تعالی یعنی از یقین ناکم قارشی اوی ظلمهانه اقاسا به آقاب مینه یعنی تید به غیرت الله دو خندی حقیقتا ها توی سویهانه و تی انظام کاتبی سونه چابه فقط گولان تپری فلان بیوان اگر بینجی یعنی دیسه اوی حاش حضور و کوچکا او سر سینور خوی 67 اوی دیسه ادب خدا بسکرین یعنی اوجی دیجا جوارا چیکیه یعنی چیکیه فقط یهودی دو دنیای دا ملتا که زینیت وانجو آما خرابتر و ملعوتر هبه ملتا کسا تونه یعنی اوه کدبه یعنی خودی امشخوام ملتکی وسا جدا خلق کرنه و انسان دنیاش خو مجبورن خدمت مرا اکوتین کشته اکودمینن دمینه خدمتکار شو هم آقای دنیای نه فکر کی وانه باطل جیه فقط آن سری ارده یک دولت که شریعت تی اداره کردن اوجی دولت یهودیا اوکی یعنی امریکا لگوری یعنی توراتی شو خودنه اداره کردن و یعنی خود انسان معقول زانن و نزد خدا زانن و وان شریکت کرد بیام چکم مسلمان کی بکشه خاطر مال خیره یعنی مالسف به طرزی مزن دبن یعنی اویش تا بیتالکی کی مزن halbuki emzanın که پای حضرت موسی حضرت عیسی آتیت پای رسول اکرم علیه السلام او دینوان بطال بیه یعنی هیچی جب سرش که باب کل خمان آریتشت قط اوان گفت گریوان یعنی والا نه فقط آن هوای میدان والا دینه و راستی وی انظام چود به یعنی دولت عرب آجی که بلوک پرچک کرن کنه بیسو دولت اواناجی واش خون اواناجی آن تکلی وانو امریکا ببرایه ایجا راستی وی کور خباته کی دنیای داد کن عالم اسلام دا ام دبین به ملت را تکلیه مهنه زمانه کی نیست دا زمانه نیست 5 سال و 10 سال نه زمانه کی نیست نه حساب yani akasa Amerika 100 سال mücadele kiriyor tebini 2 sala da evi ko tersiz ki bir sünnetullah aykırıyor yani gerek o emek gitmeler sarf ki ejber mi yani millet ara tekliği mücadele etkin hem de ben van insanı kırab mecbur
وانا قلوباني بكن وسيستم وان سر بنوبه وحقيقة وان انسان خدي ناس كان بين سر دولة السوق اداره بكن انا تش دس دولة هذا يعني ملت والله كما عم بيجي شيء يعني كوريا جمهور نغوتانا نها دنياش بنجام مستره يعني كلمتنا مش خلوا خبر بدن تاثيرك دي وشي ندبون يعني لازم هم دولة بكن حركتي جبر ويجي ام سيستم يخو بهواك اصولك انساني بشر وقوقه بخورتن ام سيستم يخو بقورينن وحقيقة ملتها ودولتها ما تكليهم بابرهابن ودريشكا افدا روج بروج بيزارن وانا شخص جبر خواه پایزا برابن يعني شخص كافر پر ترسو نکن حتی واسیلای کچه کنش ترسو مسلمان چکن يعني جبر که نرمینه در که و قارشی مسلمانه وانا من خوبتن نوش پارا مش دوری دبا بینوان اقاسا ترسو نکن مثلا ما داویه هلبجارتنا سیویکی آداره ما هفت روز هلبجارتنی را انشالله بخیر در باس و جبو تمام عالم ترکیه بخرج در باس و هر یک دسیده خمسه و مسئله جه خبر بدن که کنورتین مگو بخرجر لبلی هر خرجر هیه يعني سیاست دا دائما خرجر هیه نخاسم دوان روژه داویه دا زمانی کتی استعمال کرنش حقیقت امبیج نامزتی فلان پارتی سوجوی وها هنه نامزتی وی پارتی اوا دوسیایی وها درکتن اوراقی وها درکت سر ویدا سیاست آجوتن ون چواد بینن یکی نیسانی سیدکی آدره نبیجم یکی نیسانی لورا اوه هلبجارتن درباست بوه بشرا دیسا herkes وی هر مالا خمی وکی بریم ترکیه خبر بدن ون تشتک چوا براستی یکی نیسانی نهاجمر غیبه و غیبه جش خودت را پیف کسک نزانه لی تشتک و امزانم به تجربه خواه بجرب باندری خواه و هر بشتی هلبجارتن على ترکی چی دبه چی دخومه وقتا گم مرا واناتی نبر چاوی خواه وانات دیتن یکی نیسانه ده و هر کس سیاست مداری میگو ایرو لدیجی هفدو وقت دجمنا گوتنی وقت گلا وقت فیشک داویجن هفدو و وانا هفدو رو ببین برا و ام خلق ام دیسا دوی خو فکری شاش لوان بنرمه بگیرو حتی ده و بهفدور شرد کرد و پیف داویتن هفدو و هفدور دا محکمه و هفدو تضمینات ود کرد و فرد کرد ورد کرد و ام به هرالده چیک دکرن دخاپاندن ایرو هلبجارتن خلاص بو ایگو چون سر قولتقی خواه اوانال سر قولتقی امان و ایدنیش که و هر نسا ایشو کاری خواه بکن دلیل او چیه ما مسته يعني حتى انها دلرام پاشروش مهپ و اق پارتی کو اوقات دجی هبون پارتی کو یک سعادت و جهپی هات بکله کا دلیل ما اونه قصد کن بله و پاشروش هر دائم اون رو چه بوی حتى انها بوی شکلی چه بوی يعني تنری وقت مثالدان دو مثاله هند توشتر مهپ و هدف وقتا seçmadı ana MHP و HDP وقتا هلبجارتن adı Dici Erdoğan Dici Erdoğan و Dici hevduji ki bunu yani de fikri zıt hevdun yani mıknatıs her yek aliye ki mıknatısı go hevdu da hevdan ama وقتا هلبجارتن خلاص به için sermase meclisi ve sermase lügatı yani xarne peşkeşi hevdu dikün وقبرا hevdu hmez dikün و çik dikün بفيا سياسات بو لازم بو ما بي خلق بخاپانداش بو مراي وان دنگي وان بستاندانا و تين جم هفدو براتيا هفدو دمشين يعني هين gereken فيناش خور عاقله كيجي نگرن قالو لي حقيقه اف هلبجارتنا هاني هلبجارتنا قال لك بقريش يعني هلبجارتنا محليه وسركه شارداريا بين نخاندن اما gerek Serokumar gerek jüke aliyedine her jüke mesela anine mesela helbjartına mahalli derxisine anine kirin mesela bekaya hebuna devleti ve hatta tünebuna devleti her jüke dünre ve devleti dijin her jüke de em xadiye ve devletinin em ve devleti peşbün em ve taluka şa muhafaza bikin ve her jüke hager az ve min naqinin عنوانه ده بنقين و دولت که خطر ته تهلوکه و جداس حره
her rüzgâr hevdur fenad bejin ev ne siyasetek rastın siyasetek bıkırıcı aras ev bu ki herkesi bahatana proje xwe hizmet xwe çi hizmeti xalqir bikin kemaniye wan jwan bu gotabına vay ev kemaniye bajarı me evin gereken ben vana bikin vay mahazriya vana vi şekli bir şekli proje bu gotana bu hatana ser ması be dijminati be şer be pefçun van proje xoş xalqir bu gotana mümkün bu her du hevdur çi bikrana cem hevdurun iştana ser masa ki run iştana le karşı le hem beri peşberi ekrana ki u hevdur proje xo bu gotana ki jwan çi bira millet وك تماشاوانكي او بنا خاطر بقول والله فيا دكه سريم قوي بيفي خو وعدي خو سوز خو بينجي از دنگي خو بدن فيا يا تو فيا هنجيب كيرنا هات فيا هدني هي بيتر چتر في شكلي بايا وهن بفيدتر بايا افتالو که گله خوشش حقیقت امپری جارا سال نوتی و بریاوی پشتوی امرخنه دکن لبلی تابلوی و ها هبون ما مسون چتر زانن yani sereki partiya dertketin medyayda bevdure münaqşe dikirin yani siyaseti ev tabloyu xoşun mamoste baba ki berfire ler hintunji ser partiya da xwazin çengotuna bejin Ankara İstanbul pır kritike yani jüve avedet vem kritike ne kot vem ev falan partiye kazanç bike yani ke hela muhalefeti CHP, İyi Parti, HDP jiboko jdesti AK Partiye bisinin xudane servan her du bajara AK Parti jib ve ev MHP ve zanebuni van her du bajara tu xwazij desti xu dernaxin yani rasibi neyari Türkiye neyari alama İslam ana graniye xudana ser muhalefeti eğer yani destek kimi binin jibuni hücumi iktidarı bikin hemen eviyat kine hareketi yani İca rastî em kudbên bexajî bexader ve nalê bexaundir hê navsa xalî nebiye yani nava devlet hî zelal nebiye ji bîna xwedê gerim mervê zanbe hêna xalî nabi yani ki jwan galib bibe dîsajî safî nabe safî bûna adalet yani adalet ede yani seçim arayışı cumhur amesi çêbûye heta 5 sala yani evê Carkinde seçmek noçe be avana dibin eğer Emre AK Parti'ye bakının em bijefen ve halktan axwaza yani bu ya tavan per batıla kardeşim ev ya teşek mahalliyet şmabiyetini bir vegredi fakat de plan proje ne yardım ya yani ev ya yemkin memleket meclisi ve bekilaf jixun fakat devlet Türkiye'yi hediye işber ku yani devlet ve hükümet ve külliye tekli xwani babra çevki pariki qawat xwa hepki girdike inşallah ve oynawan perenek yani em bebejin nebejin yani Türkiye jiber ku tereka Osmanlı'ya hakikaten hinki dinav devleti dünyayı da sahibine tehis kirin eviye tabi liser tarz reisi cumhur sapariki ki daha gırtır denge dertke ve zaman yani evanal ben da wine fakat irom tişek hasab xodan efsadım gotu yani eğer Koray AK Parti bine xwarij hak tükesitine bize efendim ve söyleyeyim halktan xwaza jikliye ve xwari ya cami mezhebne seçme İbrahim'in yani eğer kutu muhalefeti Slav halkı bir teknik halkı babraçı gibi halk destek bidete az çar sapar tarad kulliye darune ve memleket sakı idarem ke cem muhalefet ama çabe bel derveye no mesela CHP medi Türkiye şu şikayeti Alman tıkırın saber ya 6-8 Ekim olayları koş derve dağıt ev Demirtaş hatır vadartaş Almanya hatır vadartaş xale derxist yani muhalefet yerli milli teklibi ve neyar gavra bebraya جبري مالوش خلافة تركيا برترسا يعني اگر كو اوجي شخوا المملكه خو ملتها خو دركتنا ها او شي فرق كرن فقط مخالفتها مدى كمان كي اوايا ويجا مخالفات شي بايمان ادي معرفتها را او كاوتنا يعني ساميه الصلح يعني قارشي بيا تركيا جي دوي كده هدي برباشي دشي يعني her vaki alema İslam Türkiye'de inşallah böyle asri xo besefra yani şu inşallah yakın dikin inadıkın و neticede ey memleketi hani yani netice seçimi için ve beraber kesin seri memleketi ustar rahat nikar ameliyata çekiyor. Yani Ankara İstanbul desteği AK Parti derecesi iktidar ederiyle gor tahmina ve helbijartinek beş vakit lazım ana. Helbijartina teşkil ederken hala ederken roja ve ederken
يعني وجزي مزيج ده سوام يمكن فقط دي ساجي هواي يعني خلق الساعة تكسر شغلوان ما مسلمان خبردانينه که وقت هبه یعنی لسر مسئله بکا و عدالتی مرا دخوازه چند کلمه بهش حقیقتا مناقشه کانون درنه که نه مخالفت و ما مستقود حقیقتا دوی پوزیسیونه گو هون دبیجن دیه یعنی تو باوری پینایی نه بله مخابن دوی حالی دیه لی حکومت جکی اقتدار جکی ریا زخم کرنا و یک کرنا ملت و بقوت کرنا ملت و دولتی نه پولیتیکای گو آنها دمشینه بله بله مقدوریت گلک هنه قالك مقدوريت هنا مبان مقدوريت هنا ملت جو بين سهل كرن بين حل كرن وبعدالة حبكي دنيا حكمي خو زخم بك وهين بيتر يكيتيا ملت وزخمتيا دولتي او شاخ ام بي بيجن اگر كو اخ بارتي راي خو بخينه اقتدار راي خو بخينه نج تشيتريا مخالفتيه ذكرني وين يعني فان مقدوريتها كو شيكريه جوي باوي اما پشتی هلبجارتنه به خبر بدن که آخ پارتی رای و کتب خدا بخیر هر حالی ده خدا بخیر کو بلند بو اما بیشتر شما بلند بو هر حالde ev سوال پشتی هلبجارتنه لازمه بینه پرسین مالا و آوا خدا جوارازی به که ایوب خانقایا مست و نورالدین کنسری و ام ج که سیفتین رجی تشکر خودشینن حتی رحای او جب مربو تماشا ونن هجا هفتیات پیشتم دی سال هفدور بن امانتی خدا بن